Ба таваҷҷӯҳи шумо гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ. Сомиёни гиромӣ, ҳоло гуфтори якумро аз рӯи яке аз шоҳкориҳои беназири адабиёти форсу тоҷик, Бӯстони Саъдӣ, дар қироати Абдурашид Хоҷамқулов бишнавед. Дар ақсои олам бигаштам басе, ба сар бурдам айём бо ҳар касе. Таматтӯъ ба ҳар гӯшае ёфтам, зи ҳар хирмане хӯшае ёфтам. Худоро надонисту тоат накард, ки бар бахту рӯзӣ қаноат накард. Қаноат тавонгар кунад мардро, хабар кун ҳариси ҷаҳонгардро. Ба номи Худованди ҷонофарин, ҳакими сухан дар забон офарин, Худованди бахшандаи дастгир, карими хатобахши пӯзишпазир, азизе ки ҳар кас дараш сар битофт, ба ҳар дар ки шуд ҳеҷ иззат наёфт. Сари подшоҳони гардан фароз, ба даргоҳи ӯ бар замини ниёз. На гардан кашон ро бигирад ба фавр, на عذرآوران را براند به جور. وگر خشم گیرد ز کرداری زیشت، چو باز آمدی ماجرا در نویشت. اگر با پدر جنگ جوید کسی، پدر بی گمان خشم گیرد بسی. وگر خویش راضی نباشد ز خویش، چو بیگانگانش براند ز پیش. وگر بنده چابک نباشد به کار، عزیزش ندارد خداوندگار. وگر بر رفیقان نباشی شفیق، به فرسنگ بگریزد از تو رفیق. وگر ترک خدمت کند لشکری، شود شاهی لشکرش از وی بری. ولیکن خداوندی بالا و پست، به عصیان دری رزق بر کس نبست. دو کونش یکی قطره از بحر علم، گنه بیند و پرده پوشد به حلم. ادیمی زمین سفره عام اوست، بر این خوان یغما چه دشمن چه دوست. اگر بر جفا پیشه بشتافتی، کی از دست قهرش امان یافتی؟ بری ذاتش از تهمتی ضد و جنس، غنی ملکش از طاعتی جن و انس. پرستار امرش همه چیز و کس، بنی آدم و مرغ و مور و مگس. چنان پهن خوانی کرم گسترد، که سیمرغ در قاف قسمت خورد. لطیفی کرم گستری کارساز، که دانای خلق است و دانای راز. Мар ӯ را رسد کبریا و منی، که ملکش قدیم است و ذاتش غنی. یکی را به سر برنهد تاج بخت، یکی را به خاک اندر آرد ز تخت. کلاهی سعادت یکی بر سرش، گلیمی شقاوت یکی در برش. گلستان کند آتشی بر خلیل، گروهی بر آتش برد ز آب نیل. گران است منشور احسان اوست، ورین است توقیع فرمان اوست. پسی پرده بیند عملهای بد، همو پرده پوشد به آلای خود. به تهدید اگر برکشد تیغ حکم، بمانند کروبیان صم و بکم. وگر در دهد یک صلای کرم، عزازیل گوید نصیب برم. به درگاه لطف و بزرگیش بر، بزرگان نهاده بزرگی ز سر. فروماندگان را به رحمت قریب، تضرع کنان را به دعوت مجیب. بر احوال نابوده علمش بصیر، به اسرار ناگفته لطفش خبیر. به قدرت نگهدار بالا و شیب، خداوند دیوان روزی حسیب. نه مستغنی از طاعتش پشت کس، نه بر حرف او جای انگشت کس. قدیم نکوکار و نیکی پسند، به کلک قضا در رحیم نقش بند. ز مشرق به مغرب مه و آفتاب، روان کرد و بنهاد گیتی بر آب. زمین از تب لرزه آمد ستوه، فرو کوفت بر دامنش میخ کوه. دهد نطفه را صورتی چون پری، کی کرده است بر آب صورتگری. نهد لعل و پیروزه در صلب سنگ، گلی لعل در شاخ پیروزه رنگ. ز ابر افکند قطره سوی یم، ز صلب آورد نطفه در شکم. از آن قطره لؤلؤی لالا کند، وزین صورت سرو بالا کند. بر او علم یک ذره پوشیده نیست، که پیدا و پنهان به نزدش یکیست. مهیا کنی روزی مار و مور، اگر چند بی دست و پایند و زور. به امرش وجود از عدم نقش بست، کی داند جز او به کتم عدم در برد، وز آنجا به صحرای محشر برد. جهان متفق بر الهیتش، فرو مانده در کنه ماهیتش. بشر ماورای جلالش نیافت، بصر منتهای جمالش نیافت. نه بر اوج ذاتش پرد مرغ وهم، نه در ذیل وصفش رسد دست فهم. در این ورطه کشتی فرو شد هزار، که پیدا نشد تخته بر کنار. که شبها نشستم در این سیر گم، که دهشت گرفت آستینم که قم. محیط است علمی ملک بر بسیط، قیاسی تو بر وی نگردد محیط. نه ادراک در کنه ذاتش رسید، نه فکرت به غور صفاتش رسید. توان در بلاغت به سحبان رسید، نه در کنه بی چونی سبحان رسید. که خاصان در این راه فرس رانده اند، بلا احصی از تک فرو مانده اند. نه هر جای مرکب توان تاختن، که جاها سپر باید انداختن. وگر سالکی محرمی راز گشت، ببندند بر وی دری بازگشت. کسی را در این بزم ساغر دهند، که داروی بیهوشیش در دهند. یکی باز را دیده بردوخت است، یکی دیده ها باز و پر سوخت است. کسی ره سوی گنج قارون نبرد، وگر برد ره باز بیرون نبرد. بمردم در این موج دریای خون، کزو کس نبرده است کشتی برون. اگر طالبی کاین زمین طی کنی، نخست اسب باز آمدن پی کنی. تأمل در آیینه دل کنی، صفایی به تدریج حاصل کنی. مگر بویی از عشق مستت کند، طلبگار عهدی الستت کند. به پای طلب ره بدان جا بری، وز آنجا به بال محبت پری. بدرد یقین پرده های خیال، نماند سراپرده الا جلال. دگر مرکبی عقل را پویه نیست، عنانش بگیرد تحیر که ایست. در این بحر جز مرد دایی نرفت، گمان شد که دنبال رایی نرفت. کسانی کز این راه برگشتند، برفتند بسیار و سرگشتند. در اقصای عالم بگشتم بسی، به سر بردم ایام با هر کسی. تمتع به هر گوشه ای یافتم، ز هر خرمنی خوشه ای یافتم. خلافی پیامبر کسی ره گزید، که هرگز به منزل نخواهد رسید. مپندار سعدی که راهی صفا توان رفت Ҷуз дар пайи Мустафо. کریم السجایا، جمیل الشیم، نبی البرایا، شفیع الامم، امامی رسول، پیشوایی سبیل، امینی خدا، مهبطی جبرییل، شفیع الوری، خواجه بعث و نشر، امام الهدی، صدر دیوان حشر، کلیمی که چرخی فلک توری اوست، همه نورها پرتوی نور اوست، شفیعی مطاعی نبیی کریم، قسیمی جسیمی نسیمی وسیم، یتیمی که ناکرده قرآن درست، کتبخانه چند ملت بشست، چو عزمش برآمیخت شمشیر بیم، به موجز میانی قمر زد دو نیم، چو صیتش در افواه دنیا فتاد، تزلزل در ایوان کسری فتاد، بلا قامتی لات بشکست خرد، به اعزاز دین آب عزی ببرد، نه از لات و عزی برآورد گرد، که توریت و انجیل منسوخ کرد، شبی برنشست از فلک برگذشت، به تمکین و جاه از ملک درگذشت، چنان گرم در تیه قربت براند، که بر سدره جبریل از او باز ماند. بدو گفت سالار بیت الحرام، که ای حاملی وحی برتر خرام، چو در دوستی مخلصم یافتی، عنانم ز صحبت چرا تافتی؟ خلافی پیامبر کسی ره گزید، که هرگز به منزل نخواهد رسید. مپندار سعدی که راهی صفا، توان رفت جز در پی مصطفی. بگفتا فراتر مجالم نماند، بیماندم که نیروی بالم نماند. اگر یک سری موی برتر پرم، فروغی تجلا بسوزد پرم. نماند به عصیان کسی در گرو، که دارد چنین سید پیشرو. چه نعتی پسندیده گویم تو را، علیک السلام ای نبی الورا. درودی ملک بر روانی تو باد، بر اصحاب و بر پیروانی تو باد. نخستین ابوبکر پیری مرید، عمر پنجه بر پیچ دیوی مرید. خردمند عثمانی شب زنده دار، چهارم علی شاه دلدل سوار. خدایا به حق بنی فاطمه، که بر قولم ایمان کنم خاتمه. اگر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامان آل رسول. چه کم گردد ای صدر فرخنده پی، ز قدری رفیعت به درگاه حی. کی باشند مشت گدایان خیل، به مهمان دارالسلامت طفیل. Худоят сано гуфт у табҷил кард, замин бӯси қадри ту Ҷабрил кард. Баланд осмон пеши қадрат хиҷил, ту махлуқу одам ҳанӯз обу гил. Ту асли вуҷуд омадӣ аз нахуст, дигар ҳарчи мавҷуд шуд фаръи туст. Надонам кадомин сухан гӯямат, ки волотарӣ зон чи ман гӯямат. Туро иззи лӯлоки тамкин бас аст, санои ту Тоҳову Ёсин бас аст. Чӣ васфат кунад Саъдии нотамом? Алайка ссалот эй набию салом. Яке боби адл аст у тадбири рой, нигаҳбонии халқу тарси Худой. Дуввум боби эҳсон ниҳодам асос, ки мунъим кунад фазли ҳақро сипос. Саввум боби ишқ аст у мастию шӯр, на ишқе ки бандад дар худ ба зӯр. Чаҳорум тавозӯъ, ризо панҷумин, шашум зикри марди қаноатгузин. Ба ҳафтум дар аз олами тарбият, ба ҳаштум дар аз шукр бар офият. Нуҳум боби тавба аст у роҳи савоб, даҳум дар муноҷоту хатми китоб. Сабаби назми китоб. Дар ақсои олам бигаштам басе, ба сар бурдам айём бо ҳар касе. Таматтӯъ ба ҳар гӯшае ёфтам, зи ҳар хирмани хӯшае ёфтам. Чу покони Широз хоки ниҳод, надидам ки раҳмат бар ин хок бод. Таваллои мардони ин пок бум, барангехтам хотир аз Шому Рум. Дариғ омадам зон ҳама бӯстон, тиҳӣ даст рафтан сӯи дӯстон. Ба дил гуфтам аз Миср қанд оварам, бари дӯстон армуғонӣ барам. Маро гар тиҳӣ буд аз он қанд даст, суханҳои ширинтар аз қанд ҳаст. На қанде ки мардум ба сурат хӯранд, ки арбоби маънӣ ба коғаз баранд. Чу ин кохи давлат бипардохтам, бар ӯ 10 дар аз тарбият сохтам. Яке боби адл аст у тадбиру рой, нигаҳбонии халқу тарси Худой. Дуввум боби эҳсон ниҳодам асос, ки мунъим кунад фазли ҳақро сипос. Саввум боби ишқ аст у мастию шӯр, на ишқе ки банданд бар худ ба зӯр. Чаҳорум тавозӯъ, ризо панҷумин, шашум зикри марди қаноатгузин. Ба ҳафтум дар аз олами тарбият, ба ҳаштум дар аз шукр бар офият. Нуҳум боби тавбасту роҳи савоб, даҳум дар муноҷоту хатми китоб. Ба рӯзи ҳумоюну соли саид, ба таърихи Фаррух миёни ду ид, зи 600 фузун буд 55, ки пурдур шуд ин номбардор ганҷ. Бимондаст бо домани гавҳарам, ҳанӯз аз хиҷолат ба зону сарам, ки дар баҳри лӯлӯ садаф низ ҳаст, дарахти баланд аст дар боғу паст. Ало эй хирадманди покизахӯй, ҳунарманд нашнидам айбҷӯй. Хабо гар ҳарир асту гар парниён, ба ночор ҳашваш бувад дар миён. Ту гар парниёне наёбӣ маҷӯш, карам кор фармову ҳашваш бипӯш. Нанозам ба сармояи фазли хеш, ба дарёза овардаам даст пеш. Шунидам ки дар рӯзи умеду бим, бадон ро ба некон бубахшад Карим. Гул овард Саъдӣ сӯи бӯстон, ба шӯхию фулфул ба Ҳиндустон. Чу хурмо ба ширинӣ андуда пӯст, чу бозаш кунӣ устухони дарӯст. Дар ақсои олам бигаштам басе, ба сар бурдам айём бо ҳар касе. Таматтӯъ ба ҳар гӯшае ёфтам, зи ҳар хирмани хӯшае ёфтам. Шунавандагони арҷманд, шумо гуфтори якумро аз рӯи Бӯстони Саъдӣ дар қироати Абдурашид Хоҷамқулов шунидед. Коргардони барнома Шералӣ Нағзалӣ. Поёни гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ.